سلامتنا تقبلوا فنوير تي في اب مكتال تركو زغوركم تعزبتنا همي وعلكم نلومي ربع 3 سنه فرق معلتم فرقان استدالو هاجراون زيناتات حيزلكم قريبه زلخو فيلمون زوميه نمكتالكم بخبرنا عدمكو بقندر سزينا فيلم مرحت عمان ليبانوسن بمغنيات صنبلنا صنت نايوهانا من الاقتصادي دوم لوخ إيرترا روسيا بزودبتو قدامها يهجروا وعلى تساتيفو هجروا مرمرا شمنا كفلي لومي أب وشت هاجرن وتسأنك وهاب جميرو أمريكان إيرانن حدش ملوات متقعتي كم زكايدا تقاليحهم أستراليان دسيتات سلومونن كل مداو استراتيجيا وعلم مختان زعلم زرب كجمرات سمامعان نيجرن بنينن كلتاو متحوارن مدنفعن ننوح وان تعطي تصنح دواتن مخفاتن كسرحة قالاتين زرزر زينام مرحت عمانن ليبانوسن بمغنيات مبل 35 عامت صنبلنا صنت ناب حزب منغستن ايرترا نيوهانا ملخت سديدو سلطان عمان هيثم بن طارقن بريزيدنت ريبابليك ليبانوس جوزيف عونن ناب ملختم ن بريزيدنت إسياس أفورقي طعنا ناسالطو سراحن نيرتران حزبان دما راهوان بلصقنان تمنيهم توم مرحت سعيبهم كلتاو زمدناتات هاجراتهم مس ايرترا نممعبال زلوهم دليت قليصهم بأمباسادر بفدراسيون روسيا أتو بيتروس تصقاي استمرح لوخ إيرترا ممكات زمناو مجزاتي كم قدام نتنو محاس دحنت زبزحة هاجرات بزبل تيما كاب 26 كساب 29 قنبتا بكتما موسكو بستغانعك قداما يهجراو على تساتيفهم أبزي بموهد منستر وشتاو قديات فدراسيون روسيان كالوت أكالات منغستن استودبوا على كاب 245 هاجرات أفستات 5 وكلت تساتيفهم نيرهم اتي وعلا بقندو اب قدا ديجيتال او تكنولوجي اب قبر شبراون اطفتاتن مدخان تهاجراتن قدا قوقوي حبريتان مزمزا سمعيتاتن كم مسارح وخينات انصار هاجرات دوباو نفق اخبي اهقراو متحوار اب حبريتاو تصتا ترازي منغستوين تكالاتن ودباتن اب مدخام هاجراو دحنت هاجرات ميلاتا تهاجراو متحقازا مكات زرقح اخرار سن حساباتن طرفنتن كمون ما يوت أجمعات كان بدها علماوي جدواون زباون تندحنتن زتيوم لوغ إيرترا بتوصخي جنتي وعلا مس بعود محلاو تندحنتن فلي مهزوتاتن مريتاتن زغربا زي زي منغستاويانن كوبانياتاتن تكالاتن ركبات بمكياد أب تخلوتات متحوار تزراريبهم هاجراوي مرمرا شام ناي كفلي عامة تمرت 2025 2026 لومي 3 سنة اب وشت هاجر كمون اب سودان سعوديان كوهاب جميروم ابزي كساب 5 سنة زغطس الهاجراوي مرمرا 48 مئتاوي دق انسيو زركبوهم 68 شحن 297 تمهرو اب 535 مأكلات يفتنوا اللون كابتي نقطات كلت اب اغلغلوت مأسرتن تحدثون كلتا أب أبيات التمرت تصومانن عين سورانن حدا أب كسلا السودان كلتا دما أب جدان رياضن سعودية زركبيهم تفتنتي بحموش عينتات تمرتي مالت إنجليز قصري سنفلتات محبراو تمرت زي جنتن كفتونيوم نيستر تمرتين زفتنان مكياد لعلي شومون تشح حيل سبن وكل مسالة أتات موفارو أقدموا محبارو زذكريوم ديمقراطية ريبابليك كونغون أوغندان بلبع حمام إيبولا كم تتقع ب15 قنبة مواجن زفلاتيو بسنكزي حدش لبع دما أب ديمقراطية ريبابليك كونغو 321 استرقاقوت حموماتن 48 موتاتن أب أوغندا خا 11 حموماتن ناي حدث بموتن تمزجيبو الله تخلو ملكفت نايتي فيروس أب هاجرنا تحتو كوان تخونه عتوب قصصره ونطفتات كاية تجمير الله ጋዜጠኛ ሳሙኤል ሀብተ ሚካኤል ዘዳሎ ጸብጻብ ግረ መስቀል ገረዝ ጊሄር ካኦርቦይ
ሚኒስትር ጥዕና ሕማም ኢቦላ ናብ ሃገርና ከኣቱ ዘሎ ተኽእሎ ኣዝዩ ትሕት እኳ እንተኾነ ንዝኾነ እንተታት ግና ኣድላዪ ቁፅፅራዊ ንጥፈታት ይካየድ ከም ዘሎ ሓቢሩ ኣብ ሚኒስትሪ ጥዕና ዳይሬክተር ጨንፈር ምቁፅጻር ተመሓላለፍቲ ሕማማት ዶክተር ኣርኣያ ብርሃነ ንሙያውያን ማዕከናት ዜና ሃገርና ኣብ ዝሃቦ መብርሂ ነዚ ኣብ ኣህጉር ኣፍሪቃ ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎን ኡጋንዳን ተኸሲቱ ዘሎ ብቫይረስ ቡንዱቡግዮ ዝስዕብ ለበዳ ንምክልኻል ሃገራዊ ሓይሊ ዕማም ቆይሙ ኣብ ቀጻል ምክትታል ከም ዝርከብ ገሊጹ እቲ ሓይሊ ዕማም ዘሰላስሎ ንጥፈታት ንምስማር ልዑል ምውሃድ ይግበር ከም ዘሎ ብዛዕባ እቲ ሕማም ዘድሊ ሓበሬታ ናብ ኩለን ዞባታትን ሆስፒታላትን ከም ዝተዘርግሐ ብምዕርፎ ንፈርቲ ዝኣትዉ ተጓዓዝቲ ምልክታት ሕማም ከይህልዎም ረስኒ ዝዕቅን መሳለጥያታት ከም ዝተዋደደ ገያሾ ናብተን ዝተለኽፋ ከባቢታት ተጓዒዞም እንተኾይኖም ሕቶ ከም ዝቐርበሎም በቲ ቫይረስ ዝተለኽፉ ንዝጸጠሩ መወሸቢ ከም ዝተለለየን ብቑዕ ናይ ላቦራቶሪ ምድላዋት ከም ዝተኻየደን ብምጥቃስ መሰረታዊ ሓበሬታ ብማዕከናት ዜና ንህዝቢ መሃብን ንሶሞያ ጥዕና ኣድላይ ስልጠና ምውዳብን ካብ ቀንዲ መደባት ከም ዝኾነ ዶክተር ኣርኣያ ኣብሪሁ ኣብ ኡጋንዳን ደቡብ ሱዳንን ዝነብሩ ኤርትራውያን ብሰብ መዚ ናይተን ሃገራት ዝወፅእ መምርሕታት ብንቕሓት ክከታተሉን ጥንቃቐ ከዘውትሩን ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ዝቕመጡ ድማ ናብተን ብለበዳ ኢቦላ ዝተጠቕዓ ኣውራጅታት ኢቱርን ሰሜንን ደቡብን ኪቡን ካብ ምንቅስቓስ ክቁጠቡ ብተወሳኺ ተማሕፂኑ ሕማም ኢቦላ ብምትንኻፍ ፈሳሲ ሰብነትን ዝተለኽፈ ሰብ ዝተጠቐመሉ መሳርሕታት ብምጥቃምን ከም ዝመሓላለፍ ዝገለጸ ዶክተር ኣርኣያ ረስኒ ሕማም ርእሲ ረሸሽታ ቃንዛ ጭዋረታትን ጎረሮን ካብ ፈለምቲ ምልክታት ናይዚ ክሳብ ሞት ዘስዕብ ሓደገኛ ሕማም ምዃኖም እውን ኣገንዚበው ቫይረስ ቡንዱቡግዮ ዛጌት ክታበትን ውፍወሳን ዘይተረኽቦ ኮይኑ ለበድኡ ንምቁፅጻር ንዝተለኽፉ ብቕልጡፍ ኣብ ምልላይ ውሸባን ክንክንን ምስ ሕሙማት ርክብ ንዝነበሮም ሰባት ብጥቡቕ ኣብ ምክትታል ሬሳ ብውሑስ ኣብ ምቕባር ከምኡውን ኣብ ኣድማዒ ኮማዊ ተሳትፎ ከም ዝምርኮስ እዩ ዝግለጽ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎን ኡጋንዳን ብለብዒ ሕማም ኢቦላ ከም ዝተጠቕዓ ብ15 ጉንበት 2026 ምእዋጀን ዝፍለጥ እዩ ኣብዚ ቀረባ እዋን ዝወፅእ ሓበሬታ ከም ዘመልክቶ ድማ ብሰንኪ እዚ ሓድሽ ለበዳ ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ 321 ዝተረጋገፁ ሕሙማትን 48 ምዉታትን ኣብ ኡጋንዳ ድማ 11 ሕሙማትን ናይ ሓደ ሰብ ሞትን ተመዝጊብሎም ሕማም ኢቦላ ንመጀመርታ እዋን ኣብ 1976 ከም ዝተረኣየ ዝሕብሩ ጸብጸባት ኣብ 2007 ኣብ 2012 ኣብ 2026 ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎን ኡጋንዳን ብመልክዕ ለበዳ ዝተኸስተ ግና ብጅር ቫይረስ ቡንዱቡግዮ ዝሰዓበ ምዃኑ የነጽሩ ኤርትራውያን ተቐማጦ ፖርት ሱዳን መበል 35 ዓመት ናጽነት ብድምቀት ጸንቢሎም ካብቲ ቦታ ዝበጽሕና ሓበሬታ ኣርሴማ ስመሮም ብመልክዕ ጸብጸባ ዋሂዳቶላ ሚካኤል ሓድጎ ኸቕርቦ እዩ ኤርትራውያን ነበርቲ ፖርት ሱዳን ጽንዓትና ወሓስና ብዝብል ቴማ ንርዝነትን ክብርን 24 ግንቦት ዘንጽባረቕ ምዕሩግ መደባት ብምድላው መበል 35 ዓመት ናጽነት ኤርትራ ብድምቀት ጸንቢሎም ኣቦ ወንበር ማሕበረኮም ዞባ ቀይሕ ባሕሪ ሱዳን ኣቶ ዓንደ ማርያም ሃብተ ሚካኤል ኣብ ዘስምዖ ቃል ናይ ሎም ዓመት ጽምብል ናጽነትና ቆጠባዊ ሓርነት ንምስማር ዝኸድናዮ ጉዕዞ በቲ ሓደ ሓቀኛ ምስልና ንምጉላሕን ልዕልና ሕግን ንምርጋጽን ዘካየድናዮ ናይ ምኽተ ንጥፈታት ድማ በቲ ካልእ ውፅኢት ኣብ ዝሃበሉ እዋን ይጽምበል ምህላው ፍሉይነቱ ዕዙዝ ምዃኑ ሓቢሮም ጸሓፊ ማሕበረኮምን ኣቦ ወንበር መንእስያትን ኣቶ ጃዕፈር መሐመድ ዑስማን ብኦግኑ ማሕበረኮም ባህልን ልምድን ህዝቢ ኤርትራ ብምዕቃብ ሓድነቱን ጥምረቱን ምድልዳል ኣብ ሃገራዊ መደባት ልምዓት ካብኡ ዝሕተት ኣበርክቶ ምግባር ውዲታትን ተጻብኦታትን ብንቕሓት ምምካት ማሕበራዊ ጸገማት ዜጋታት ምፍታሕ ከምኡውን ኤርትራዊ ባህልን መንነትን ምስ ካልኦት ማሕበረኮማት ምልላይ ካብ ቀንዲ ዕላማታቱ ገይሩ ይሰርሕ ከም ዘሎ ብምጥቃስ ነዚ ምዕሩግ ሃገራዊ ጽምብል ንዘድመቑ ወገናት ኣመስጊኑ እቲ ብ22 ግንቦት ኣብ ከተማ ፖርት ሱዳን ዝተኻየደ ብርክት ዝበሉ ኤርትራውያንን ዕድመ ዝተገብረሎምን ዝተሳትፎ ጽምብል ጉጅለ ባህሊ መንእስያት ማሕበረኮም ብዘቕረበቶ መሰናድኦ ደሚቑ ነይሩ
بتمساسالي ኤርትራውያን ተቐማጦ ከሰላ መበሳሳን 5 ዓመት በዓል ናጽነት ብድምቀት ከም ዝጸንበሉ እቲ ዝበጽሐና ሓበሬታ ኣፍሊጦም ኣብ ንዞባ ፈሮ ንልዕሊ ሓደ ወርሒ ብሞያ ቀዳማይ ረድኤት ዝሰልጠኑ 78 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 168 መንእስያት ብ29 ጉንበት ተመሪቖም ሰልጠንቲ ካብ 10 ምሕዳራት ከባቢ ዝተዋፅኡ ምዃኖም ዝሓበረ ሓላፊ ሃማመት ኣብቲ ንዞባ መንእሰይ ዑስማን ሓመዲን ሰልጠንቲ ንዘቐሰሞ ሞያ ንምምዕባል ብግብሪ ክሰርሕሉ ተላብዮም ሓላፊ ትምህርቲ መምህር እስማዒል ዓሊ ብግዲኡ ዝውደብ ስልጠናታት ኣብ ህንፀት ብቑዕ መንእሰይ ዘለዎ ግደ በቐሊል ከም ዘይጥመት ብምጥቃስ ንወደብቱ መስጊኑ ወኪል ተመረቕቲ መንእሰያት ሞያን ከዓጥቁ ሃማመተን ዝገብሮ ዘሎ ፃዕሪ ብምጓስ ምስ ኣጋር ሓካይም እናተሓጋገዙ ጥዕና ሕብረተሰቦም ከውሕሱ ከም ዝሰርሑ ኣረጋጊፆም ኣብ ጨንፈር ሃማመተ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሓላፊ ፕሮጀክታት መንእሰይ ስዒድ ኣቡበከር ድማ ምስ ዝተፈላለዩ መሻርክቲ ብምውሃድ ንመንእስያት ሞያዊ ስልጠናታት መቕሳም ካብ ዓበይቲ መድባት ማሕበር ከም ዝኾነ ብምሕባር ኣብ መጻውን ከም ዝድፈኣሉ ኣብሪሆም ዝሰብ ዜናታት ሃገራት ወፃኢ ኩራት ተዓዘብትና ንምክትታልኩም ደጊምና ብክብሪ ንዕደም ዜና ወፃኢ ኣሜሪካን ኢራንን ትማሊ ክልተ ሰነ ሓድሽ ምልውዋጥ መጥቃዕቲ ከም ዘካየዳ ተቃሊሕዎም ማእከላይ እዛ ኣሜሪካ ብዘውፅኦ መግለፂ ኣብ መጻወ ሆርሙዝ ኣብ ትርከብ ደሴት ቀሽም ናይ ነፍሲ ምክልኻል መጥቃዕቲ ከም ዘካየደን ሓያሎ ሰብ ኣልቦ ነፈርትን ሚሳይላትን ኢራን ከም ዘብርዓነን ሓቢሮም እቲ መጥቃዕቲ መልሰ ግብሪ ናይቲ ብኢራን ኣብ ሃገራት ወሽመጥ ጋዛ ክካየድ ዝተፈተነ መጥቃዕቲ ከም ዝኾነ ማእከላይ እዛ ኣሜሪካ ነፂሩ زانزيلون كله حلوة سورة إيران ببحرين كويتنا بلعل زركب وتهدر علامات أمريكا نايملس جبر متقعد خمسة كايدة جليسوم أتي بسبع الوان فرتن مسايلات استقايدة متقعتي أب بحرين نزركب حيل بحر أمريكا كمون أب كويت نزركب مدبر أيرن هليكوبترن علامات جبر من بارو عززت حلوة سورة إيران حبيرام يخون مبر بتصحفة مكلغال أمريكا مالت بينتاغون كلهم مسايلات إيران علام كم زي وقع جليسوم زم عوالتات السعب زلو أمريكا تمال خلت جنبت مس إيران متحز كم زلو أنز جلت ستا بانديرا بوتسوانا بلبل زنبرت نقداويت مركب بميسايل دحر موقع عايم تا مركب نتي بريزيدنت ترامب أب العلي كابنا بن ودبات إيران زكايد من قصاص نقداوين مرخب زت إن عقارة خمسة حساتيو ما أكلاي إذا أمريكا حبيروم كمل سجبرناتو حلوة صورة إيران مس أمريكا متحز كم زلو بالعلي استقلت سات نقداويت مركب ناي ميسايل متقعت كايد الله بخال وجن بريزيدنت ترامب أب مونغو أمريكان إيران زكاية زرب دو كم زي بلن اتزاتي قتصل كم زلون أفليتهم أستراليان دسيتات سلومونن كلتا أوزم دن أن بكل مدى استراتيجية وعلم معوايز على مزرب كجمرة أب سممع بسيحن اتسممع استبسح قدامي منستر أستراليا أنتوني ألبانيز قدامي منستر دسيتات سلومون ماتيو ويلن أب كتما كامبيرا بزكايدو ركبيهم اتوعل أب موداتنا إذا عمد كختن تسويت كم زجبر سبسلت عند سيتات سلومون جليس أمالو قدامي منستر ماتيو ويلا بذهبوا مجلسي أبز حلف عدة عمتات أمونغو خلتي أنا هجرات سجمات كم زنبر بمحبار مس أستراليا حدش معرف متأمنن كفوت ذاتن مجمار كم زوصنو جليسهم دسيتات سلومون مس تشاينا زختمتو مستيراوت توعل حويسو مس كلنا هجرات زلوات توسم معدق مجمت
فليطام تحدش كوميته نمخفاد دوبات نزعنقفو زلو صقمات بزرزر بمفتاش قلطف مفتح زقرب يوم زامزيلهم كله كلتيوم بريزيدنتات تريوتات شبرا بحبار نمقلاساب سمع بصيحهم اللو كلتياو زمدنا نيجرن بنينن دحرتيا ور حمله 2023 نيجر استقايد علوا منغستنا شحكره خمس مصات صصوات يحبرهم منغست نيجر فرنسا ابل علي هاغورو ከተካይዶን ዝወጥ አነት ወታደራው ሱጉምት ባይታ خمس ፍቀረት በመውቃስ ምስ ጎረቤት ሀገር በኒን ዝጸንሑ ወታደራው ውዕል ከንሰረዞ ዝዝከሪዮም ፍልስጤማዊ ምንቅስቃስ ሐማስ ምሕደራ ወሽመት ቃዛን ኣብ ጉጅለ ምሁራት ንምትሕላፍ ድሉ ከም ዘሎ ፍሊጦም አፈኛት ምንቅስቃስ ንጋዜጠኛታት ኣብዝሃቦ መግለጺ እቲ ምንቅስቃስ ንምሕደራ ወሽመት ቃዛ ሕሊፉ መሃብ ከም ዛዕበ ብገለ ወገናት ዝቀርብ ዘሎ ክስታት ካብ ሓቂ ዝረሓቐ ከምኡን ነቲ እስራኤላዊ ወሽመት ቃዛ ትፍጽሞ ዘላ መጥቃዕታት መምኽኔታን ምፍጣር ዝዓለመ ከም ዝኾነ ወቂሶም እስራኤል ወሽመት ቃዛ ንምሕዳር ዝተመስረተ 15 ኣባላት ዝሓቆፈ ፍልስጤማዊ ጉጅለ ምሁራት ናብ ቃዛ ከይኣቱ ብምዕጋት ነቲ ናይ ምርኻብ መስርሕ ከም ዘዓናቐፈቶ እቲ ኣፈኛ ብተወሳኺ ከሲሱ በዘካዚ በአሜሪካ ዝምራሕ ቦርድ ሰላም ነቲ በእስራኤል ዝፍጸም ዘሎ ተደጋጋሚ ምጥሓስ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ደው ንምባል ጸጥታ ክገብር ጸዊዖም ስምምዕ ምቁራጽ ተኽሲ ተግባራዊ ካብ ዝኸውን ንድሓር ልዕሊ 2400 ጥሕሰታት በእስራኤል ከም ተፈጸመን ብሰንኩ ልዕሊ 900 ፍልስጤማውያን ከም ተቐትሉን ጸብጸባት ይሕብሮም እስራኤል ካብ መወዳእታ 2023 ወሽመት ቃዛ ብእተካይዶ ዘላ ወተሃደራዊ ወፍሪ ልዕሊ 72,000 ፍልስጤማውያን ክቕተሉ ከለዉ መላእ ህዝቢ ወሽመጥ ከም ተመዛበለ ዝፍለጥ እዮም ዜናታት ንምዝዛም አርእስታቱ ክደግመልኩም መራሕቲ ዖማንን ሊባኖስን ብምኽንያት ጽምብል ናጽነት ናይ ውሃና መልእኽቲ ሰዲዶም لوخ إيرترا روسيا زودبت قدام يهجروا وعلى تساتفهم هجروا مرمرة شامنا كفلي لومي أب وشت هجرن وتصان كوهب جميرو أمريكان إيرانن حدش من لوات متقعت كم زكايدا تغاليحهم أستراليا عند سيتات سولومونن كل مداوس استراتيجية وعلم خطان زعلنا زرب كجمرات سمامعان نيجرن بنينن كلتاو متحوارن مدنفعن نوي حوان تعطي صنح دوباتن مخفاتن كسر حق آلاتيان حفشاو زيناتات تزازيم اللوم استروف مدباتنا نحدقكم بوغني بروح معلتي